ಅಧ್ಯಕ್ಷ ಕರ್ನಲ್ ಮೋಹನ್ ಅಲಿ ಶಾರಿ ಬಾಂದಾ ಪರಿಸ್ಥಿತಿ ಮಜ್ಲಿಸೆ ಲಖನೌ ಚ ಉಲ್ಮಾ ಪಡೆದಾ ਮੈਂ ਲਖਨਊ ਦੇ ਆਲਮ ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਮੈਂ ਕਿ ਕਿਬਲਾ ਇਹ ਫਰਮਾਓ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ ਤਰਾਏ ਕਬਰਾਂ ਛੋਟੀ ਇੱਕ ਕਬਰ ਸਦਾ ਦੇ ਅਸਲ ਦੀ ਛੋਟੀ ਇੱਕ ਕਬਰ ਅਮੀਰ ਪਿਓ ਦੇ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਦੀ ਛੋਟੀ ਕਰਬਲਾ ਦੇ ਸਵਾਲ ਸਕਤੀ ਆਏ ਇੱਕ ਕਬਰ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਅੱਬਾਸ ਦੀ ਛੋਟੀ ਕਿਤਨੀ ਜ਼ਹਿਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਸ਼ਰਾਬ ਦੇ ਰਿਸਕ ਦੀ ਉਹਨਾਂ ਮੈਂ ਫਰਮਾਇਆ ਚੇ ਮੈਂ ਕਿ ਅਮੀਰ ਪਿਓ ਦੇ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਸ਼ਰਾਬ ਦੇ ਕਾਸਿਮ ਸੀ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਤੇਰਾ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਬਲਾ ਕਰ ਮੈਂ ਰਾਤ ਨੌ ਤੇ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ ਅੱਬਾਸ ਦੀ ਜ਼ਹਿ
ستور پاسے چادر لا کے آگے کھڑی ہے لکھ بندے حسین نو سوار سمجھ کے مارے عباس دل حمد لے رہی نو لکھ بندے حسین نو سوار سمجھ کے مارے ہر بندے بے وارث سمجھ کے مارے قرآن بھی کسر اللہ جنے آسمان ڈھائی کیا ہوتی ہے میرا آدھے میرا میرا آدھین دولت حسین بھی حالت کری اب آدھین زوری ہے ایک باس تبل بجے خیمے اندر وچ ماتم ہوئے بلالی کمر ٹوٹی حسین دی کیڑی حالت ہے دو میں ہاتھ کمر تے رکھی ور کئی ویلے پھیراں دے دے کئی ویلے بھرا دے دے کئی ویلے تبل سن کے ہن میرا دے پاس منہ کر کے حسین رو گیا دین پاس او تڑ کا تیرا ہس دے میں بھی غربت اے تیری موت دا سن اعلانیا ویر جوان سر مار کے حسین والا کھڑا ہے پر
گال میں پوچھدا تو سامنا تو سنیا بھائی سنیا تسی بھین دے تسی برا دا جھولا میری گال سنیا ہے ایک گال میں پوچھدا تو سامنا تو تیرے واسطہ ذات خدا لا بدل کس گیا سیر پاک سلانا غریب ہو گیا اکبر دا بابا حسین ہائے حسین